نحبوها. كما تشوفوا هذايا حي ما نجمش نسميه انا لا حي قصديري لا حي معناتها معمول بالشوالق، يلم فئة من المجتمع ضعيفة برشا، هو ما يعرف بحي النصر في ماتر، وبعيد ياسر حقيقة على حي النصر اللي نعرفوه احنا. هذه الحالات الاجتماعية اللي لقيناها لهنا. احنا الحقيقة خرجنا على حاله اجتماعية واحدة يا اخي، apparemment الحي الكل حالات اجتماعية، باش نحاولوا معناتها ناخذوا قدر المستطاع من المداخلات. عسلامة مدى. انا لا عندي دار، انا راجلي معاق، ما يعاوني حتى واحد، ولا ولاد الحلال، لا عندي خدمة لا حتى شيء، ما لقيت باش ناكل، ما لقيت باش نعيش، ما عندي حتى شيء، وليداتي صغار، ولدي مالك من القراية، ما لقيت باش نشري لا تل على داري كيفاه تل، في الشتاء ما نلقى ما ناكل، انا قاعدة للشر جيعانه. اليوم بركة مشوا لقتوني في طرف الحاس باش تعشيت، ما عنديش الحال حلال، لا تشوفي راجلي كيفاه باش يشوف في داري. كنت نسكن هنا، واحد ولد حلال الله يرحم والدي والدي. كنت تسكن هنا؟ اي كنت نسكن هنا، وهذيك داري كانت. هذيك كانت دارها حاولتها. واحد عطيتها ولد حلال قال لي معناتها الإضاءة منعدمة، بيت من غير ليقة. اغزري اختك عاوني اختك، اغزري حالتي كيفاه، وتشوف الراجل معاق لا يمشي لا يقدم لا حتى شيء، ما عندي شيء، ريال انا كريال صايب ولاد الحلال يطلعوا فيها الزبلة. الزبلة نلقطوا في طرف نحاس، طريف دبابز، بلاستيك واحد نوكلوا بهم نبيعوا فيهم في ماطر. شفت نوريك انا حاجة، نوريك انا حالة أكثر من هكايا. انا عندي البيت اللي بناه انا بالزنك، عملها من فوق بالزنك، فهمني، صعب عليها، وكان جيت انت باش راني وريتك انا الحالة شنو بالضبط. انا وصلت الحالة ذي، انا فديت، انا ولدي نبقوا الليلة بركة نبقوا للشر، انا ولدي مريض، انا عنده الجلف مريض، انا مريضه زاد، انا نعاني، انا راسي انا من البرد، انا كي عدت نطرد الصبح انا نعود دايخه مريضه، و déjà انا عندي طفل هذا طويكه حبلة، كيما تشوفي من فوق كيما تشوفي من اللوطه، انا كي تصب المطر نحط ولدي في حجري، نعود جيعانه، لان نعود حتى العيد من رب العالمين ما خلطتوش، انا كنت نجري خدامة نهار، ما عادش لا وليت نخدم لا حتى شيء، حتى كي نجي باش نخدم ما نلقاش ولدي وين باش نحطه، صدقيني يا وليت حتى نرجع على روحي ولا نرجع على انسان اخر، صدقيني نهار اللي نباتو بالشر نعود ولدي يرضع فيا، نعود صدري يعود يوجع فيا، نعود ساعات اللي ندوخ في الوطا، انا عدنا جواعة، رانا جواعة، رانا مزامير، راني مريضة داخلانية وبرانية، صدقيني يا اخواني راني مانيش نكذب، راه ولدي ضاع، راه في كرشي راه مازال جاي، صدقيني ما لقيت باش نعدي، لا لقيت لا انا لا ولدي باش نعدي، صدقيني راني مرضت، راني ندور، راني مهبوله، راني ما لقيت لشكون نشكي، شكيت وصلت له اللي باش تحبيه انت شيء، ما بوش يسمعوني، راني ضعت، راني ضايع. انا واحد من لسه المراة ذي وين راجلها؟ وين راجلها؟ انا واحد من يعاني هذه وراجلها، اولاد ما يلقوش باش يقروا، لا وتيت لا قرا لا شيء، المراة ذي نادبه وجهها، ذي اختها نادبه وجهها عليه على العيد، عليه نادبه وجهها على عيد، تعمل راجلها هكاك واغسل وجهها، وراجلها ضايع، ريتوها ضايع، هذا معاق، يسمى معاق، لا خدمة لا قدمه، عليه كيف البلدية بطلوه وعنده في شيء تراو. كانك من النهضة قبل كنا كانك من التجمع تخدم، تو كانك من النهضة تخدم، كان تابع الباشا قائد السبسي تخدم الخاطر اقوى منهم، كانك تابع لا محمد رسول الله تكتل تخدم، اما انت كنت عودت تحب الحزب. كما تشوف الشتاء برا كما تشوف عندي انا الداخل. هذه يعني حاله نتاع انسان باش يسكن فيها، هذه ماهيش حاله نتاع انسان. بجاه ربي وين الدولة؟ مستمعينا الكرام، مشوار الحصة مازال متواصل، برنامج احنا معكم مازال متواصل. الحالات حقيقة معناتها لازم باش تدخلوا وتشوفوا على ال page officielle نتاعنا اكسجين لا، خاطر الصورة باش تكون معبرة أكثر من كلامي أنا ومن التقرير اللي أعدته أنا وعبد القادر. هذه حالة اجتماعية أخرى. أنا الدار هذه عشت فيها أنا وصاحبي ومرته وهذيك أختي. كان يسكن لهنا. ايش يا اختي؟ ايش عليك الثورة؟ معنا الثورة وعندي بريكيه وين هي؟ خويا انا ما عنديش بريكيه، هات بريكيه. اختي ريتي اختي فاش عزنا؟ الدار هذيا تعود المال هنا معبيه والجيران الكل لهنا. ناب الله خدم عمل 4 ايام ولا 10 ايام باش عملت له الحيوت هذوم انا عملتهم له. ستار على خيتي. نطفى على بنيتي، نطفى على بنيتي. اختي اختي باش نوريكم بعد الملك نتاعك. اخزري. برشا والله تعبين والله، اوجد شوفوا حالتنا والله تعبين والله. وباسم حي النصر الزواوله اللي ما عندهم شيء راهم تعبين، راهم من ناحية كيما نقولوا من ناحية شغل، من ناحية تشوف الاكواخ، من ناحية كل شيء رانا امورنا تعبه. بالنسبة حي النصر تسمع فيا، توصلوا صوت الشعب معناها بالاخص شباب وشعب حي النصر خاص بربي. تعمل نحبك راهو تعمل مزية هذا فهمني، يلزمك الصوت نتاع مواطنين حي النصر توصليه الحكومة، قول لهم رانا تعبين وقت صارت الثورة او نوقف وقفت فهمني جماعة حي النصر. اليوم نحب نطلب من الحكومة، من سي علي العريض، من سي منصف المرزوقي، من الناس كل، من مجلس تاسيسي، لازم باش يوقفوا مع حي النصر الخاص. بارك الله فيكم. ربي يخليكم، ربي ينوركم، ربي يعليكم، الله يحفظكم، الله ينوركم، الله يسعدكم. والله تعبين والله، راجلي قاعد والله وسهلا بالسن والله ما عندناش والله قليله. زيارة لموقع حي النصر، أنا ما نجمش نعتبره حي، هو حي مهمش بطريقة غريبة برشا. الفقر والخصاصة موجودين بصفة مهولة، ناس موجوعة برشا لهنا للعيشة اللائقة واللي تليق بأي تونسي وأي مواطن يعيش في تونس. هذوما الناس حاولنا باش ننقلوا لهم صوتهم وصورتهم كيف ما هي. الجار اللي تكون عنده ضالة مصبوبة، وكما قاعدين تشوفوا احنا ما نجمناش في نص ساعة باش ناخذوا العينات الكل اللي موجودة هنايا. نوعد الناس هذوما اني باش نرجع لهم في لقاء قادم، على خاطر حكايتهم اكثر من نص ساعة ومعاناتهم اكثر من نص ساعة. كانت هذه معاناة حي النصر، نقلل لكم الصورة والصوت، الصوت باش تلقاوه على ال FM نهار الجمعة من 2 ل 3، والصورة باش تلقاوها على ال page officielle نتاعنا اوكسجين لا اوتوفا، واحنا رانا اولاد الشعب هذا. الراديو اوكسجين FM.